گار و بیگواہیں ساجد احمد ءِ مات اوں۔ منی چک انچو روچیں، ما ہچ نگندنی۔ او اگر من ڈی سی صاحب ءِ کرا دزبندی کئیں، منی چکا گناہے کتا، ہر چیزے کتا، منی چکا نہ کتا گناہ۔ اگر شما اشی گناہے کتگے، گڑا عدالت ءَ پیش کن۔ اگر شما عدالت ءَ پیش کنے، منی دل ءَ تسلی بی۔ اے منی چک چمے چارگ ءَ دل نہ بوتا، من وانینتا، بزگی عذابی۔ اے چک من ہچ دل نہ بوتا۔ من چک ءَ بارے اودا لٹ جناں، من چک ءَ بارے سردیں آپاں توکا کناں۔ منی چک ءَ ہچ گناہ نہ کتا، منی چک ءَ بیارے۔ منی چک ءَ گناہ کتا، عدالت ءَ پیش بکنے۔ گناہ کار من چک ءَ نہ کتا، من بزگی عذابی روتا، من شپ ءَ واب نے، آرام نے، سجی شپ ءَ ما آگاں۔ اللہ ءِ کرا گوشان گٹا لوپ کتا۔ منی چک ءَ بیاراتاں، اللہ شان دلا بدے، منی چک ءَ بیاراتاں۔ من گریبی بزگی، اگر شما اے وڑ نہ کنے، گڑا من مجبور اوں، گڑا من روڈانی سر وپسیں، بلے من گاڑی لگت دیاں، بلے یکی من کشی، من بیائے بکشے، من روڈانی سر وپسیں۔ منی چکا ہر حالت توکا وڑے نہ وڑے بیارے۔ منی چکا ہچ گناہ نہ کتا، منی چک چدا شتا کہ من رئیس سوریا ماتی بیگاہ من واپس کائیں۔ منی چک 11 روچیں۔ منی چک گار و بیگواہیں لاپتائیں۔ منی چک ہچ نہ گندی، من بھی میرنگو۔ منی چک ہر حالت توکا بیارے، ہر حالت توکا۔ منی چک بیگناہے۔ منی چک ہچ نہ کتا۔ منی لوگا بچارے، منی لوگا بیائے گردواں بچارے۔ منی لوگا بیائے بچارے، منی چکا گے وڑینی۔ منی جندا بچارے، من چو میرگاں۔ من گریبی اوں، بزگی اوں، منی چکا اللہ ءِ نام ءَ شمارا اللہ توفیق بدن، منی چکا بیارے۔